بھلا او نہ ڈھکیجے۔ ہاں؟ نہ ڈھکیجے۔ تے کیا کوں اساں بکھ کنوں مر ونڄوں، او ڈھکیدا ٹھیک ہے، ٹکڑا روٹی شوٹی ݙیسن، ہک ادھ روٹی ݙیسن، کھا تاں بس ہوں۔ ٹھیک ہے۔ یعنی توں ڈھکیندیں، مہنگائی کیوں ڈھکیندیں؟ بھائی جان، عمران خان صاحب آہدے اسیں ڈھکیجو، تساں ڈھکیندو؟ نہ، اے سارے نکے نکے ٻال ہن، اساں کتھاں ڈھکیندوں؟ ٹھیک ہے۔ عمران خان ساݙے گھر کوئی خرچہ تاں نہ بھیجیسی۔ عمران خان آہدے ڈھکیجو۔ ڈھکیندوں۔ ڈھکیندو؟ جی ہاں۔ کیوں ڈھکیندو؟ لیڈر چنڳا ہے۔ لیڈر چنڳا ہے۔ عمران خان آہدے سئیں تساں جیل بھرو ڈھکیجو، تساں ڈھکیندو؟ نہ، کیا ساݙے کیتے چنڳی کیتی کھڑن، ساݙے کیتے سوچا کیا نے، اساں تاں بکھ کنوں مردوں، ساݙا شام کوں توا نہیں چڑھدا، او ڈھکیج پوے، باقی پچھوں ٹبر کوں کون کھویسی جیندے 20 بندے ہن۔ خان صاحب آہدے جیل بھرو تحریک دا اعلان کیتے سی، یعنی او آہدے ڈھکیجو، تساں ڈھکیندو؟ جیل کیا، اساں زہر کھا گھنسوں، ساکوں آکھے ڈھکیندوں۔ جا۔ عمران خان اعلان کیتے جیل بھرو تحریک، تساں ڈھکیندو؟ دماغ خراب ہے ساݙا۔ مہنگائی اچ ٹکر کہیں دا پورا کائنی تے اݙے ونڄݨ والا پچھوں ٻالیں کوں پھاٹک لاویں۔ السلام علیکم ناظرین، سب وکھری ڳالھ محمد حسین خان دے نال۔ میں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، موجود ہاسے تحصیل جتوئی پراپر سٹی اچ موجود ہوں۔ دوستو، عمران خان صاحب نے اپݨا ہک بیانیہ جاری کیتے، یعنی عمران خان صاحب نے اپݨی یوتھ نال مخاطب تھی تے اعلان کیتے کہ ساری یوتھ نے جیل بھرو تحریک دا اعلان کیتے۔ ایویں پورے ملک اچ تقریباً ہر شہر اچ اچھے خاصے نوجوان کیا سینئر رہنما وی جیل بھرو تحریک دا حصہ بݨ ڳئے، یعنی ڈھکیندے پن۔ اساں اڄ جتوئی دی عوام کوں پچھدوں آیا کہ عمران خان صاحب دے بیانیہ جو ہوندا اے بیان صحیح ہے، تساں ڈھکیجݨا چاہندے ہو یا نیوے ڈھکݨا چاہندے؟ میݙے ہک صحافی موجود ہے، سب توں پہلے انہاں کوں پچھدے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ عمران خان صاحب دا بیانیہ ہے جیل بھرو تحریک، ایں بیانیے کوں تساں کیویں ݙیہدے پئے ہو؟ جیل بھرو تحریک جیڑھا بیانیہ ہے، اے ہک حکومت کوں پریشر ݙیوݨ دی ہے۔ جیل بھرو تحریک دا مقصد ہے بھئی ہک پریشر آندے حکومت دے اُتے، اور انہیں دی جیل بھرو تحریک دا مقصد عمران بطور صحافی تساں اوندی تائید کریندو؟ نہیں، اے ڳالھ ہے، اگر جیل بھرو تحریک ہے بھئی پبلک کوں کیا وصولی ملدی پئی ہے؟ اصل چیز تاں پبلک دی ہے۔ چیئرمین اعلان کر ݙتے سی بھئی ٹھیک ہے، چل ونڄے، پر چیئرمین پبلک دی فیسیلیٹیٹ کرے نا، پبلک کوں۔ ٹھیک ہے، ٹھیک۔ بھائی جان، عمران خان صاحب آہدے اسیں ڈھکیجو، تساں ڈھکیندو؟ نہ، اے سارے نکے نکے ٻال ہن، اساں کتھاں ڈھکیندوں؟ ٹھیک ہے۔ عمران خان ساݙے گھر کوئی خرچہ تاں نہ بھیجیسی۔ صحیح ہے۔ ہیں؟ صرف اگر جیل بھلیسی تاں اساں ونڄ تے کھوسوں نا، ٻال دے پچھوں مر ویسن بکھ۔ صحیح ہے، بالکل ٹھیک ہے۔ یعنی اوکوں اے نہیں کرݨا چاہیدا؟ نہیں کرݨا چاہیدا۔ کیویں خدا عمران خان آہدے ڈھکیجو؟ ڈھکیندوں۔ ڈھکیندو؟ جی ہاں۔ کیوں ڈھکیندو؟ لیڈر چنڳا ہے۔ لیڈر چنڳا ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ تو دوستو، اے عوامی رائے گھندے پئے سے۔ بھائی جان، کیا ناں ہے تیݙا؟ ذیشان۔ عمران خان آہدے ڈھکیجو۔ کیوں ڈھکیجو؟ اے تاں ہوں کنوں پچھو، ڈھکیندو کائنی ڈھکیندو؟ خیر ہے، کیوں؟ پہلی ڳالھ تاں ڈھکیسی کیوں؟ ٹھیک ہے، جی نیوے ڈھکیندے تساں؟ نہ، اللہ ٹھیک ہے، ہاں سئیں ݙسا۔ عمران خان آہدے جیل بھرو، ڈھکیجو تساں۔ ڈھکیندو؟ ہاں۔ کیوں ڈھکیندو؟ مہنگائی ہے، کیݙے ونڄوں، کیا کھاؤں؟ بھلا پچھوں تیݙے ٻال کیا کریسن؟ او پنسن، یا ڈھکیسن، میں بھلا او نہ ڈھکیجے۔ ہاں؟ نہ ڈھکیجے۔ تے کیا کوں اساں بکھ کنوں مر ونڄوں، او ڈھکیدا ٹھیک ہے، ٹکڑا روٹی شوٹی ݙیسن، ہک ادھ روٹی ݙیسن، کھا تاں بس ہوں۔ ٹھیک ہے۔ یعنی توں ڈھکیندیں، مہنگائی کیوں ڈھکیندیں؟ ہاں۔ ٹھیک ہے، نہ ایویں رستہ رہیو چا سئیں ایویں والا۔ یا تاں عوام کنوں پبلک دے، ایݙو والا ہو یار، ایݙو والا ہو، کوئی حال والی ݙیو۔ ایݙو، سائیڈ، سائیڈ، سائیڈ ݙیو۔ تاں دوستو، اتھاں لوکیں دی اچھی خاصی تعداد موجود ہے۔ لوکیں دا تجزیہ گھندے پئے سے۔ بھائی جان، ذرا ہک منٹ کھڑا ہے سی میں۔ شیشہ تلے تھیسی ہو۔ اے لاسی میں۔ عمران خان آہدے ڈھکیجو، ڈھکیسو تساں؟ ہاں، ہاں۔ میرے کری سی۔ کیوں ڈھکیسو؟ حق دی خاطر ودے ہاں نا۔ حق دی خاطر ہے۔ نہیں توں ڈھکی جا۔ تے کیا ہے؟ اگر عمران خان آہدے تاں۔ ہاں، عمران خان آہدے تاں، ہاں، عمران خان دے منا۔ ٹھیک ہے۔ تاں دوستو، عوام دا جیڑھا جذبہ ہے، لوک اچھی خاصی تعداد وچ اڄ وی عمران خان دے نال ہن۔ ہاں، سئیں جبلو خان، ݙس، ڈھکیندیں عمران خان دی خاطر؟ اساں نہیں ڈھکیندے، ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، 500-600 والا مزدور ہے جیڑھا، او مزدور ہی مر ڳئے، جیڑھا جیوݨ حرام کر ݙتے نے، جیڑھی اتے پی ٹی I ٻیٹھی ہے، بھاویں جیڑھے کجھ ہن، حکمران ہن جیڑھے، سارے کھادی پیتی ویندے، عوام دے بارے نہیں سوچیندے پئے جناب والا۔ نہ، نہ، توں نہیں ڈھکیندا۔ اساں نہیں ڈھکیندے۔ ٹھیک، عمران خان دے نال ہی؟ کائنا۔ واہ بھئی واہ۔ عمران خان دے نال ہی کائنی تے ڈھکیندا ہی کائنی۔ ایݙو گھن آ، ایݙو، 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 ایݙو۔ اور تے اکھاݨ کیڑھے دا وی شہزاد، ایݙو والا۔ عمران خان آہدے جیل بھرو، ڈھکیجو، ڈھکیسیں؟ بالکل ڈھکیسوں انشاءاللہ۔ تیکوں فائدہ کیا ہے؟ میݙے انہاں نال لو ہے، محبت ہے میکوں انہاں نال۔ ٹھیک ہے۔ کھڑے سئیں ڈرائیور صاحب، رستہ ݙیو چا یار، رستہ ݙیو چا۔ عمران خان آہدے تساں ڈھکیجو۔ تیار ہوں۔ اچھا۔ جیڑھی ہوندے دور وچ، مطلب سہولیات نہیں، حکومت کوئی سہولیات کائنی۔ ٹھیک ہے، ڈھکیجو تیار ہے۔ بالکل تیار ہوں۔ جیڑھا گھیو ساکوں ملدا 450، 700 روپے کلو ہے۔ پٹرول آ 150، ہݨ 300 روپے لیٹر۔ ڈھکیجݨ نال گھٹ ویسی پٹرول کیا؟ کوئی نہ کوئی فرق تے پوسی۔ ٹھیک ہے۔ یعنی ڈھکیجݨا چاہندو عمران خان دی خاطر؟ بالکل۔ مول صاحب ݙسا، ایݙو والا ہاں۔ رستہ ݙیو یار، رستہ ݙے ݙیو اوئے، رستہ۔ تاں دوستو، ایویں بھائی جان، عمران خان صاحب آہدے جیل بھرو تحریک دا اعلان کیتے سی، یعنی او آہدے ڈھکیجو، تساں ڈھکیندو؟ جیل کیا، اساں زہر کھا گھنسوں، ساکوں آکھے ڈھکیندوں۔ جا۔ تہاکوں فائدہ کیا تھیسی؟ فائدہ کجھ کائنی، پیار محبت ہے عمران خان نال۔ اچھا، جا۔ ٹھیک ہے سئیں۔ تاں دوست، ہاں، ݙسا، ݙسا، ݙسا۔ اوئے رستہ ݙیو چا یار، تساں ڈھکیندو سئیں؟ بھائی جان، اساں آزاد قوم ہوں، الحمدللہ، مسلمان آزادگی، کیوں اساں ڈھکیجوں؟ اساں آزادی ساکوں پسند ہے پئی۔ نہیں وے ڈھکیندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں آکھدے مہنگائی۔ بھائی جان، ہک منٹ کھڑا ہے سئیں۔ کھڑی سئیں، عمران خان صاحب آہدے جیل بھرو تحریک دا اعلان کیتے سی۔ تساں ڈھکیندو؟ انشاءاللہ ضرور اوندے نال ساتھ ݙیسوں اساں۔ کیوں ڈھکیندو یار؟ لیڈر نال چلݨا پوندے۔ ٹھیک ہے۔ کیویں سئیں، تساں ڈھکیندو عمران خان دی خاطر؟ نہیں، پھر ہمارے گھر کیسے چلیں گے؟ یہ سوچنا پڑے گا۔ یہ سوچݨ دی، یہ ڳالھ نہیں سوچݨ دی والا۔ ہاں، بالکل۔ تساں نہیں وے ڈھکیندے، اے ڈھکیندے۔ نہیں، نہیں، ہم بالکل جیل نہیں جانا چاہتے۔ او بھرا ونڄݨا چاہندے۔ اس کی مرضی ہے جانا چاہے، میں تو نہیں روک سکتا۔ ٹھیک ہے۔ ہاں سئیں، عمران خان آہدے جیل بھرو نا۔ بالکل بھریسوں سئیں۔ بھلا گھر کیویں چلسی؟ گھر اللہ مالک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ چلو، اے رستہ، رستہ۔ سائیڈ ݙیو چا یار، رستہ کھول ݙیو۔ رستہ چھوڑو یار۔ ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو۔ ایݙے، ایݙے، ایݙے۔ آ سئیں بھاجا۔ عمران خان آہدے ڈھکیجو۔ نہ سئیں، عمران خان دے نال اساں زندہ باد ہوں، ساکوں آکھسی اساں ڈھکیجݨ واسطے تیار ہوں۔ اے توں ڈھکیندیں؟ بالکل ڈھکیندوں اساں۔ اتھے فائدہ کیا ہے؟ فائدہ ایہو ہے، مہنگائی گھٹ کریسی، عوام والے کوں گھٹ کریسی۔ ایویں میاں صاحب میݙے نال موجود ہن۔ میاں صاحب، عمران خان آہدے ڈھکیجو۔ بھلا ونڄ ڈھکیجے، عمران خان ڈھکیندو؟ اساں نہیں ڈھکیندے۔ ٹھیک ہے، نہ، ایہ ڳالھ کرو نا۔ قاضی صاحب، قاضی صاحب، میری ڳالھ سݨو سئیں۔ عمران خان اعلان کیتے جیل بھرو تحریک دا، تساں ڈھکیندو؟ جی، جی، انشاءاللہ۔ کیوں ڈھکیندو؟ اے مہنگائی دے خلاف۔ او آہدن روٹی دا مل ویسی۔ عمران خان دے نال ہے وے؟ جی، جی، انشاءاللہ نال۔ ٹھیک ہے۔ رستہ ݙیو، رستہ ݙیو۔ اساں نواز شریف دے پچھوں ہوں، شہباز شریف دے پچھوں ہوں۔ مہنگائی گھٹ کرن، نہ آٹا ملدے، نہ گھیو ملدے، نہ داݨے ملدن ساکوں۔ ہاں، لیاقت خان، عمران خان صاحب اعلان کیتے جیل بھرو تحریک دا، تساں ڈھکیندو؟ سئیں ضرور ڈھکیسوں، جیڑھی مہنگائی چلدی پئی ہے نا، بکھ مرݨ کولوں بہتر ہے سرکاری ٹکر کھا گھنسوں۔ ہاں۔ یار، چھوٹے چھوٹے ٻال وی ہن، انہیں دا کیا تھیسی بھلا؟ ادا اوہی نال چائیسوں، جیل بھریسوں، ٻیا کیا کروں، سرکاری مہمان بݨسوں۔ جیویں مہنگائی چھٹی کھڑی ہے، 600 روپے کلو گھیو تھیا کھڑے، مزدور دی ݙیہاڑی 700 روپے ہے، کیݙے ونڄے شودا، کیݙے مرے۔ یعنی عمران خان دی خاطر تہاکوں ڈھکیجݨ پسند ہے؟ پسند ہے، الحمدللہ ڈھکیسوں۔ ٹھیک ہے۔ دوستو، اتھاں اچھے خاصے لوگ موجود ہن۔ دوستو، بھائی جان، ہک منٹ ویسے میں بھریے، بھریے۔ بھائی جان، عمران خان اعلان کیتے جیل بھرو تحریک دا۔ ہاں۔ تساں ایݙو تھیو یار، ایݙو۔ تساں حصہ بݨو۔ اساں حصہ بݨنا چاہندوں، لیکن حالی ٹائم ڳیا نہیں۔ ٹھیک ہے، یعنی خواہش مند ہے وے۔ خواہش۔ عمران خان دے نال ہے وے یا نواز شریف دے نال؟ نال ہے عمران خان دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں گدا۔ ہاں، تساں کیندے نال ہو؟ کیندے نال ہو تساں؟ اساں کہیں دے نال کیندے۔ عمران خان آہدے ڈھکیجو۔ سارے ڈھکیجن۔ توں نہیں ڈھکیندا؟ میں ڈھکیساں۔ توں ولا نال کہیں ڈھکیسیں کیویں؟ میں کہیں دے نال کینی، یکے نال ڈھکیجن بھائی جان۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ السلام علیکم سئیں۔ عمران خان صاحب اعلان کیتے کہ جیل بھرو ڈھکیجو۔ اچھا، ٹھیک۔ تساں ڈھکیندو؟ اساں کت واسطے ڈھکیجوں؟ او کت واسطے ڈھکیجوں؟ ݙسو تے سہی، کیڑھے مطلب واسطے؟ او آہدے جیڑھی ہݨ حکومت ہے، نواز شریف صاحب دی حکومت صحیح کائنی۔ اتھاں جیڑھا ہے نا، ناموس رسالت والے ہیں، ناموس رسالت دا ساکوں چاہیدا۔ اچھا۔ بس ہوندے راہ تے ساکوں تن من قربان ہے۔ ٹھیک، بس۔ قربان کرݨ تیار ہے وے؟ ہاں۔ ٹھیک ہے۔ ایویں سلیم آزاد صاحب، سلیم میاں، عمران خان صاحب اعلان کیتے کہ جیل بھرو تحریک، یعنی میری خاطر ڈھکیجو، تساں ڈھکیندو؟ بالکل تیار ہوں۔ اے بندہ بڑا مخلص ہے ملک واسطے، باقی جتنے ہیں سارے ہی ٹائم لٹیرے ٻیٹھے ہیں، اپݨے کیس معاف کرواݨ آئے ٻیٹھے ہیں۔ اپݨے کیس معاف کرواوݨ واسطے ہن۔ اساں انشاءاللہ تعالیٰ عمران خان دے نال ہیں ہر ویلے۔ نال رہسیں۔ ایویں دوست احباب میرے نال، ایویں ہک منٹ، صفدر خان میرے نال موجود ہے۔ بھائی جان، عمران خان صاحب نے اعلان کیتے جیل بھرو تحریک دا، تساں ڈھکیجݨا چاہندے ہو؟ ݙیکھو سئیں، انشاءاللہ انہیں دا جیڑھا فیصلہ ہے، اگر آزادی چاہوݨی ہے تاں انشاءاللہ اساں انہیں دے، عمران خان صاحب دے نال ہوں۔ تحریک یار، چھوٹے چھوٹے ٻال ہن، ڈھکیسو، ٻالیں دا کیا بݨسی؟ بھائی جان، چھوٹے چھوٹے ٻال وی نال گھن ویسوں تاں انشاءاللہ جدوجہد کریسوں آزادی واسطے۔ جے اساں کوشش کریسوں انشاءاللہ، یکے ہی نال بھرا رلسیں تاں انشاءاللہ آزادی تھیسی۔ جیڑھا جے اپݨا آزادی آہدے، آزادی مارچ ہووے، کھلی آزادی ہووے، اوندے واسطے سارے بھراویں کوں نال نکلݨا پوسی۔ جی، تساں ڈھکیجݨا چاہندے ہو؟ جی، اور او وی آزادی واسطے؟ عمران خان دے نال ہوں انشاءاللہ۔ ٹھیک ہے، ایویں رستہ ݙیو چا سئیں، گدا رستہ ݙے۔ ایویں دوست احباب اچھے خاصے موجود ہن، انہاں نوں پتے سے۔ بھائی جان، عمران خان اعلان کیتے جیل بھرو تحریک، یعنی ڈھکیجو۔ تساں ڈھکیندو؟ کائنا سئیں۔ ٻال توے کوں پھیتا بݨا تے کھیݙسن ولا۔ ٹھیک ہے۔ جے ڈھکیسوں۔ تساں نہیں ڈھکیجݨا چاہندے؟ جی بزرگو، تساں ڈھکیندو عمران خان دی خاطر؟ اڄ ٹوری ونڄو ساکوں۔ کیوں؟ ایندی وجہ کیا ہے؟ ہاں، تاں اڄ ڈھکی جاندے ٹوری ڄلو اساں۔ کیوں ڈھکیندو تساں؟ یا مہنگائی تے ہے، ایندی وجہ کولوں۔ مہنگائی کولوں۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ ݙسی ابا، عمران خان آہدے سئیں، تساں جیل بھرو ڈھکیجو، تساں ڈھکیندو؟ نہ کیا ساݙے کیتے چنڳی کیتی کھڑن، ساݙے کیتے سوچا کیا نے، اساں تاں بکھ کنوں مردوں، ساݙا شام کوں توا نہیں چڑھدا، او ڈھکیج پاوے، باقی پچھوں ٹبر کوں کون کھویسی جیندے 20 بندے ہن۔ ٹھیک ہے۔ ہاں۔ یعنی تساں نہیں وے ڈھکیجݨا چاہندے؟ ساݙا روح کا نہیں۔ آ سئیں ݙس کیا آہدا پیا میں گدا؟ ݙسا، اے چھوڑے چھوڑے، ݙس، ݙس، ݙس۔ بھائی جان، پہلے 3 سال عمران رہ کے سب کیا ݙے ڳئے؟ ٹھیک۔ مہربانی کیتی کرو، سارے بہن چود ہن۔ نہیں، غلط ڳالھ ہے۔ غلط ڳالھ ہے۔ تاں دوستو، اتھاں اچھے خاصے لوگ موجود ہیں۔ یار، چھوڑ ݙیوں۔ دوست احباب موجود ہیں، انہیں کنوں پچھا چاہندے سے۔ ایویں قاری سے بندے بن ذرا کچھ تو کریں۔ یعنی عمران خان صاحب نے اعلان کیتے جیل بھرو، ایسی ہک منٹ وے سئیں، استاد جی ہک منٹ وے۔ عمران خان صاحب نے اعلان کیتے جیل بھرو تحریک دا، تساں کیا آکھسو؟ اساں آہدوں ٹھیک کائنی۔ کیوں ٹھیک کائنی؟ بس اے نہ پچھو، ٹھیک کائنی۔ اساں اوندے وجہ ݙسی ونڄو، وجہ۔ حق اچ کائنی سے۔ عمران دے حق اچ کائنی؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ہاں گدا، عمران خان دے ڈھکیجو سارے میرے کیتے، ڈھکیندو؟ کیا ڈھکیندا؟ نہیں ڈھکیندا۔ ٹھیک ہے۔ تاں دوستو، اتھاں اچھے خاصے لوگ، رستہ ݙیو چا ابو، رستہ ݙیو چا۔ ہاں، ݙس۔ ہاں۔ اور اچھے خاصے لوگ موجود ہن جنہاں the views, تجزیے، یعنی رلیا ملیا تجزیہ ہے۔ کجھ لوگ تاں آہدن اساں عمران خان دی خاطر بالکل ڈھکیجݨا چاہندوں، اور ڈھکیجݨ دی جیڑھی وجہ ݙسیندن، انہیں دے ذہن وچ کنسپٹ ہے کہ اگر اساں ڈھکیندے سے تاں ڈھکیجݨ نال ہی ساکوں آزادی ملدی ہے۔ لیکن اے عوامی رائے ہے۔ اے ٻیا دوست موجود۔ السلام علیکم بھائی جان، عمران خان صاحب نے اعلان کیتے جیل بھرو تحریک دا، تساں ڈھکیجݨا چاہندو؟ ڈھکو، ڈھکیندے وے تاں ڈھکو۔ اساں نہیں ڈھکیندے، عمران خان دی خاطر ڈھکیندو؟ کے گھوڑے قربانی ݙیندے وے تاں ݙیو ݙیوں، ٻیا کیا کر، جیڑھے ٻئے ݙیندے۔ تساں ݙیندو؟ ݙیندو، ݙیندو۔ ݙیندو، یعنی ڈھکیندو۔ بھائی جان، رستہ ݙیو سئیں، رستہ، رستہ۔ عمران خان صاحب اعلان کیتے جیل بھرو تحریک، یعنی ڈھکیجو آہدے، تساں ڈھکیندو؟ ہک منٹ وے سئیں تساں۔ کیوں نہیں وے ڈھکیندے یار؟ او آہدے آزادی ملسی ڈھکیسو تاں۔ ہے نا، ٹھیک ہے۔ رستہ، رستہ، رستہ ݙیو چا۔ ایویں مستری فضل صاحب میرے نال موجود ہن۔ مستری صاحب، عمران خان اعلان کیتے جیل بھرو تحریک، تساں ڈھکیندو؟ دماغ خراب ہے ساݙا۔ مہنگائی اچ ٹکر کہیں دا پورا کائنی تے اݙے ونڄن ولا پچھوں ٻالیں کوں پھاٹک لاون۔ ٹھیک ہے، یعنی تساں نہیں وے ڈھکیندے؟ ٹھیک ہے۔ ایویں دوستو، اتھاں اچھے خاصے لوگ موجود ہن۔ کھڑا ہے سئیں، کھڑا ہے، کھڑا ہے، ایک منٹ کھڑا ہے۔ ٹھیک ہے۔ اتھاں دوست احباب اچھے خاصے موجود ہن۔ ایویں رستہ ݙے چا۔ پچھوں، پچھوں، پچھوں رستہ ݙے۔ اتھاں عوام دا کجھ رلیا ملیا، ایویں رلیا ملیا رد عمل ہے۔ کجھ لوگ تاں آہدن بالکل ڈھکیندوں، لیکن کجھ آہدن ڈھکیندے ہیسے، لیکن چھوٹے چھوٹے ٻال ہن، محنت مزدوری دے نال انہیں ٻالیں دا سلسلہ رزق روٹی کیویں پوری کریسوں۔ تو دوستو، ایویں ملدے سے نیکسٹ پروگرام نال۔ عوام دی رائے تہاݙے نال شیئر کیتی سے۔ اللہ سئیں تہاݙا سارا حامی ناصر ہے۔ ساݙے پروگرام ضرور لائک کریسو، شیئر کریسو۔